السلام علیکم شرفدار آک، بڑز بلوچستان ٹی عزیز بیدار نمے بخیر اٹ پائک۔ شرفدار آک، روچہ نا بابرکت آ تو بننگ ٹی اور روچہ مسلمان تے کہ اسہ امید اس تیکک۔ یقیناً دنیا داری ٹی نن کئی گناہ تے کرون، اللہ پاک معاف کے، لیکن دا روچہ نا تو ءِ ننے احساس ایتک کہ رب انا رحمت آتیان انسان مایوس مف۔ انتئے کہ دا اسہ ہندنو تو اسے کہ رحمت آتا پِر مریکک ہر بندغ نا زیہا، یعنی کہ بندغ اخس گناہگار مرے، صرف دا تو اٹی اسہ وار توبہ کے، ارادہ کے کہ انشاءاللہ مون مستی گناہ کپک تو اللہ پاک روچہ نا ثواب اٹی کل گناہ تے معاف کیکک۔ بے شک اللہ پاک غفور و رحیم و ذات اسے۔ ارٹمیکو کہ روچہ دنو بابرکت و تو اسے کہ داٹی عبادت نا ثواب ہم ودک، کہ ہراڑے ارا رکعت سنت خوانسہ تو فرض نماز نا برابر آ نمے ثواب رسینگک۔ تو انت عمل اس ہم کیسہ اللہ پاک اونا کہ وخت اس اسہ نیکی اس اسکہ تو اونا ارٹ اللہ پاک ایتک نے۔ اسہ نیکی نا کاریم اس نن ہم شروع کننگ ٹی انک کہ انشاءاللہ دا روچہ ٹی اللہ پاک زندگی ایتے، صحت ایتے، نن کوشش کینہ کہ براہوئی ادب ٹی، براہوئی ادبی ادارہ تا کنڈان یا براہوئی ادبی سوسائٹی نا کنڈان، ہرا کہ دینی حوالہ ٹی کتاب آکو نمے اوفتا بارو ٹی معلومدار کین، ہرافتے ٹی شاعری، سفرنامہ، تحقیق، سیرت نا حوالہ ٹی ہرا کتاب آکو، کوشش کینہ کہ اوتے ہم نمے نشان ایتن، اوفتا بارو ٹی ہم نمے پان، تاکہ نم معلومدار مریرے کہ براہوئی ادب ٹی ہم دینی حوالہ ٹی اخس کاریم مسنے۔ تو اللہ پاک ہمت ایتے، دعا تیٹی یات تخبو، the channel ءِ سبسکرائب کبو، the video ءِ مون مستی ہم تالان کبو، تاکہ ہر بندغ ءِ براہوئی ادب نا حوالہ ٹی معلومدار مرے۔ نما بھاز بھاز منت وار۔